ستھاݨ، او ٻہوں گرمی ہے۔ اوئے، اے سی تاں چلا۔ باجی، تساں کتھاں ونڄݨے؟ ہیں؟ کیا آکھی؟ تیکوں تمیز ہے؟ کوئی شرم، کوئی حیا، لحاظ؟ چھوہر کولوں پچھدا پئے، آپ نے کدھر جانا ہے؟ تیکوں میں کیوں ݙساں میں نے کدھر جانا ہے؟ میݙی مرضی، میں جتھاں ونڄاں۔ او نہیں نہیں باجی، اصل مسئلہ اے ہے کہ تساں جتھاں ونڄݨے نا، تساں اوندی لوکیشن کائنی پاتی۔ تے میکوں اپݨے گھر دا پتہ ݙسیسو تاں میں پچیساں تہاکوں۔ ہائے وو میݙا اللہ! شالا برباد تھیویں، تیکوں میں اپݨے گھر دا ݙساں چا۔ صحیح آہدا پئے میݙا بھرا، تیکوں میں گھر دا ݙساں۔ پھر پیچھا کرتے کرتے میرا، میرے گھر تک آ جاؤ گے۔ میرے گھر والے کہیں گے تاں چھوہر پچھوں لائی ودی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی کہ میکوں گھروں نکلواوݨے۔ اوہو، توں پاڳل تے نہیں وے تھی ڳئی؟ پتہ نہیں تیکوں گھر والے کیویں برداشت کیتی ودن۔ تیں جو ہݨ سواری کروائی ہے، ظاہر ہے توں کتھائیں نہ کتھائیں ونڄݨی تاں ہوسیں، یا اپݨے گھر ونڄݨی ہوسیں، یا کہیں سہیلی دے گھر ونڄݨی ہوسیں۔ ایویں میݙی ڳچی پئے ڳئی، میں ڳالھ پچھی ہے چا۔ تے ولا اینجھی سوہݨی وی کائنی جو ہک دفعہ تیکوں ݙیکھساں، تیݙے پچھوں تیݙے گھر تک آ ویساں۔ ڈرکو کہیں جا دی۔ اے وو میݙا اللہ، ہݨ میݙی شکل تے اعتراض کریسیں تاں اوہی توں کریسیں۔ مرے اپݨی شکل ݙٹھی وی؟ توں اوہو ہے، اوہو ہے تاں توں، اوہو ہے تاں توں۔ وہ کون وہ؟ کون ہاں میں؟ کون ہاں؟ انہی لوگوں میں سے ہو تم جو ہم لڑکیوں کو جینے نہیں دیتے۔ کوئی شودی چھوٹی قد والی ہوسی تاں اوکوں آکھسن، او ݙیکھو، دودی ککڑ ویندی پئی ہے۔ کہیں کوں آکھسن چھوٹی اکھیں والی ہوسی تاں، چندھی، چندھی، چندھی۔ کہیں کوں آکھسن، تیرا پتروݙے جیݙا منہ ہے۔ شرم تاں تہاکوں آندی کائنی تاں۔ کوئی شودی تھوڑی جئی اگر چٹی نہ ہووے، کٹاݨی، کٹاݨی، کٹاݨی۔ نک کوں ݙیکھسن تاں ایندا تاں ݙیݙر جیہاں نک ہے۔ میݙا چیتا رل ڳیا ہئی جو آ کے تیݙی گݙی اچ ٻہہ ڳئی، کتھائیں میں ونڄݨا ہئی۔ پر نہ، پہلے میں تیکوں ݙساواں میں کتھاں ونڄݨے۔ مرے، میں تاں اپݨے ماء پیو کوں نہیں ݙسیندی، میں تیکوں کیوں ݙساں میں کتھاں ونڄݨے؟ اچھا، میری بہن، میری بات سن لو ایک، میں ہاتھ جوڑتا ہوں، مجھ سے ہی کوئی غلطی ہو گئی ہوگی شاید۔ اصل میں پتہ ہے کیا مسئلہ یہ ہے جو جتھاں تساں ونڄݨے ہے، اوں جاہ دا میکوں پتہ کائنی۔ تے میں معذرت کریندا، میں نہیں ڄل سڳدا۔ تساں ایویں کرو، کوئی ٻی سواری کرو چا، ٹھیک ہے؟ یہ بات تھی، وہ تو میں آپ کو بتا دوں گی نا۔ آپ گاڑی سٹارٹ کریں، میں آپ کو بتاتی ہوں میں نے کہاں جانا ہے۔ تے میں اس ویل the ایہا بکواس کریندا ٻیٹھاں۔ ارے، گاوݨ والا۔ میݙی کار ہے، کوئی گانے شانے کہیں۔ اچھا چل، پچھوں چلو۔ پچھوں چلاں؟ واپس پچھوں، ایویں، اے ݙیکھاں، ایویں، ایویں، اے ݙیکھاں، اے روڈ ہے تاں، ایویں پچھوں، ایویں پچھوں۔ اچھا، اچھا، مطلب you turn ہے۔ وہ you turn. Sorry بھائی، مجھے نام بھول گیا تھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ روک، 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 بس، بس، روک۔ روکو؟ کیا مطلب، کیا تھی ڳئے؟ خیر تاں ہے؟ ہاں، بس آ ڳئے، میں اتھاں ہی لاہوݨے، شکریہ۔ لیکن باجی، تساں ہݨ تے ایݙا چڑھیے ہو، اے صرف اساں ایویں روڈ کراس کیتے، آمنے سامنے، او ݙیکھو، او جا تاں ہے جتھاں تساں کھڑی ہاوے۔ اصل وچ ڳالھ اے ہے جو میݙے کولوں روڈ کراس نہیں تھیندا، میکوں ݙر لڳدے ٻہوں۔ تے او پیمنٹ تھی ڳئی ہے، ٹھیک ہے؟ امیر بندی ہاں میں، کارڈ ہے۔